كبراتن فتواتن تخطاتلتي قداموت ميديا كما يتصنحوم لساعات زدالنا لكم زيناتات حجنا قريبنا لنا كتكتاتلنا نعدمنا بكندي نتفتاتهم كنفلمينا نسلام زي يقبل سقوم تكنوس دينا كبل جنرال برهان جلا قليتهم عبدو أفريكا استقبر اسم سلام وطيت قال سيزو تقرأيو كبلو وكيل منجز تقرأي سمين أمريكا حبيرهم عبد العلو بريترات درون إثيوبيا متقعتي تفصيم تباهيلون عمونغو منجستات تقرأي إثيوبيا استبس حسم سلام زلاق خون فتحن رتعن كنقسن تخورت غير كخسر حلو كبل محبر مهرات نجار ملكوت أورثودوكس توحيد بيت كريستيان تقرأي أفليتهم عبد العلو تقرأي استعوج كل جنسايداوي ورار سعبو استفصم تحساتات سبعو مسلات تصاريم قبرنياتات حتى تزخون لكيدي كجمر منجست أمريكا أتحساسيبهم فرنساي عبد ناي متخل حدغان زنبرو سدتنياتات بمدحنا مس إيطاليا عبد دبلوماسياوي وطري آتيا تباهيلو ناب زرزر سجيرنام نسلام زي يقبل سقوم تخنوس دينا كبل جنرال برهان جلا قليتهم بوغن تقرأي إثيوبيا نستبس حسم سلام زي يقبلوا حالتات ملهم نفلتينا نزيهم كأسو قمت كنوس دينا كبليو جنرال برهان جيل حبير دلهم عبدو أفريقيا بريتوريان عبد كينيا نايروبين عبد منغو منجس إثيوبيا منجس تقرأي نستبس حسم عبد تكبار كيو علج عنقفو بوغن تقرأي بوغن إثيوبيا نزلوا حالتات سو قمت كنوس دلو مينا كبل يتا ماجور سراويت إثيوبيا برهان جيل تنكيهم برهانو جلا مستينا بكينيا قنيعو زقني يقوجل لوخلومي نابي إثيوبيا مستملسه عبد استقبر اللوك أولان مرخبتي بزحان إثيوبيا عبزخابو قال كم هاجر لألزخينات كنسي كم عزيو أجاقاميوم عبد الهزب تقرأي كابزن لعلي مكا كور داين دلن اتهزبي أخلو زبالا كوينو عبد تقرأي زولو مرحمنتون كيناتي أخلنا زبالن نتقنا تاستردن يمثل كبلي غاليتوم برهانو جلا سعبو سمع بريتوريا أقداسيوم نسمع زي تقبل أكالات كابل تقرأي كونا كابانا ألويوم زقال سيزا حاتتيوم سلام إدلي زبلن سلام عيدلن زبلن كمان كم سعري فلتيوم نابقال سنتاتينا كنسعرو مينام سلام زنسق حيلي تعويتو أي فلتنيوم نحنا استفرارمنا يو كنفتسن بملئ لبي دلواتينام حزب تقرأي لألمتن تحاسيوم لعلزي أبت حزب ساقم موساق حلناخا مشات إلي اللهم بتقيتشت سكنقبرينا زبولهم حيلتاتقن من مقانم أهل تسرن عبدو أفريقيا استقبر اسم سلام وطيت قال سيزو تقرأيو كبلو وكيل منجست تقرأي سمين أمريكا حبيرهم حزب منجست تقرأي سلام زلوهم مرقصي زي لوط يزبلو وكيل منجست تقرأي بسمين أمريكا يوهان سابرا تحجي عبدو أفريقيا تبتحو زلو اسم سلام فرق قال سيزو تقرأي مخانيهم قليسهم حزب تقرأي عبتهم دخلف خلطة عامتات أنصار حيلتات انتت كل مدياو مختنا كايدة متيون اللون زبولو آيت يوهانس حزب تقرأي نمسولن مننتون واقع عداقا زي يقرب حزب مخانو أرديوم بتزكايدو حدنتاو طنعاتن حاطيناو مختن دما نابت حجي تبتحو زلو السمع سلام كبصح كم استخاله زحبرو آيت يوهانس እዚ ድማ ንህዝቢ ትግራይ ዓብይ ትርጉም ከም ዘለዎን ንተግባራውነቱ ብዕቱብ ክስራሓሉን ጻውዒ ተቕሪቦም እቶም ንትግራይ ዝወረሩ ሓይልታት ጽንተት ንመሪሕነት ህወሓት ንምጥፋእ ጥራሕ ዘይኮነስ ንዝኾነ ብሄራዊ ስምዒት ፍልጠትን ሃብትን ዘለዎ ትግራዋይ ንኸይህሉ ዝገብር ነይሩ እቲ መበገሲ ድሕሪ ምባል ኮይኑ ግና ህዝብን መንግስትን ትግራይ ንኹሎም ብድሆታት ከም ኣመጻጽኦም መኪቱ ናብቲ ሕጂ በጽሕዎ ዘሎ ብርኪ ክበጽሕ ከም ዝኽኣሎ እዩ ሓቢሮም ይኹን እምበር ኢሎም እቶም ወኪል መንግስቲ ትግራይ እቲ ሕጂ ኣብ መንጎ መንግስታት ትግራይን ኢትዮጵያን ተበጽሑ ዘሎ ስምዕ ሰላም ኣባይታ ተግባራዊ ከይኸውን ፍትሕን ርትዕን ከይረጋገፅን ኣብ ውሽጢ ይኹን ኣብ ደገ ዘተዓናቕፉ ኣካላት ክህልው ስለ ዝኽእሉ ብትኹረት ክስራሓሉ ይግባእ ኢሎም ሕጂ እውን እንተኾነ ህዝቢ ትግራይ ሓድነቱ ኣስጢሙ ክምክት እውን ጻውዒ ተቕሪቦም ኣብ ልዕሊ ኦፕሬተራት ድሮን ኢትዮጵያ መጥቃዕቲ ከም ዝተፈጸመ ተሓቢሮም እቲ መጥቃዕቲ ትማሊ ዝተፈጸመ መጥቃዕቲ ኮይኑ ኣብ መንበር ሆቴሎም ከም ዝተፈጸመ ተገሊጹም እቲ መንበር ሆቴል ኣብ ቢሾፍቱ ወይ ብናይ ቀደመ ጽዋዓ ደብረ ዘይት ዝርከብ መእዘዚ ሓይሊ ኣየር ኢትዮጵያ እዩ እቲ ተፈጺሙ ዝበሃል ዘሎ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ኦፕሬተራት ድሮን ነቲ ብሮብዕ 30 ጥቅምቲ 2015 ኣብ ምዕራብ ኦሮሚያ ከተማ መንዲ ብመንግስቲ ኢትዮጵያ ዝተፈጸመ ደብዳብ ድሮን ልዕሊ 30 መቕታሎም ሲዕቡ ዝመጽእ ሕነ ናይ ምፍዳይ ስጉምቲ እዮም
ስርዓት ኢትዮጵያ ኣብ ኩናት ትግራይ ዝተፈላለዩ ዓይነት ስራሓት ዘለዎን ለ23 ድሮናት ከም ዝተጠቐመ ኦሪክስ ተባሃለ ኣብ ምንቅስቓስ ነፈርቲ ዝነጥፍ መርበብ ሓበሬታ ገሊጹ ነይሩ። ካብዚኣተን እተን 11 ናይ ኢትዮጵያ ከም ዝኾናን ኣብ ቢሾፍቱ መበገሲአን ከም ዝገበራን እውን እቲ መርበብ ሓበሬታ ዝገለጸ ኮይኑ ካብተን 11 ድሮናት ቴክኒካዊ ጸገም ገጢምዎን ካብ ስራሕ ወጻኢ ከም ዝኾናን ካልኦት ካብተን ዝተረፈ 11 እተን 7 ኣብ ቻይና ጽገና ተገይሩለን ከም ዝተመልሳን ቅድሚ 2 ኣዋርሕ ሓቢሩ ነይሩ። ኣብቲ እዋን 2 ካብተን 9 ድሮናት ናብ ሰመራ 4 ድማ ናብ ባህር ዳር ከም ዝተንቀሳቐሳ ብምግላጽ እተን ዝተረፋ 3 ኣብ መእዘዚ ናውቲ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ቢሾፍቱ ከም ዝጸንሓ ኣመልኪቱ እዮም። ሕጂ ኣብ ኩናት ትግራይ ምስ ኢትዮጵያ ዝነበረ ደው ምስ ምባሉ ተኣሳሲሮም ሙሉእ መጥቃዕቲ ድሮን ኣብ ኦሮሚያ እናተኻየደ ዝርከብ ኮይኑ ብዙሓት ሰላማውያን ሰባት ምቕታሎም ንጀዋር መሐመድ ሓዊስካ ብዙሓት ተወለድቲ ኦሮሞ ዘቆጣዐ ተግባር ኮይኑሎም ከም ሳዕቤኑ ድማ ኣብ ቢሾፍቱ ኦሮሚያ ኦፕሬተራት ድሮን ዝነበሩሉ ሆቴል ከም ዝተጠቅዒ ተገሊጹ ዘሎ እቲ መጥቃዕቲ ሰራዊት ናጽነት ኦሮሞ ከም ዝፈጸሞ ዝነገረሉ ዘሎ ኮይኑ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ኮነ ብወገን ሰራዊት ናጽነት ኦሮሞ ዝተወሃበ ወግዓዊ መግለጺ የለን። መጠን ናይቲ መጥቃዕቲ ዛጊድ ንጹር ዝኾነ ሓበሬታ እኳ እንተዘይተነግረ እቲ መጥቃዕቲ ከቢድ ምንባሩን ስም ኣዘዝቲ ናይቲ ወታደራዊ ስርሒት ከይተረፈ ኣብ ኢዱ ከም ዝርከብ ፓኪስታናዊ ናዲም ሳጅድ ተዛሪቡሎም። መንግስቲ ኢትዮጵያ ኣብ ኦሮሚያ ብዘካየዶ ዘሎ ኣልማሚት ደብዳብ ብዙሓት ሰላማውያን ሰባት ይቕተሉ ከም ዘለዉ ክግለጽ ጸንሐ እዩ። ወሃቢ ቃል ሰራዊት ሓርነት ኦሮሞ ኦዳ ተርቢ ኣብ መንዲ ብዝተፈጸመ ደብዳብ ነፈርቲ 37 ከም ዝሞቱን ሓያሎ ሰባት ከም ዝቆሰሉን ዝገለጸ እኳ እንትኾነ ብዛዕባ ኣብ ልዕሊ ኣባላት እቲ ሰራዊት ዝበጽሐ ማህሰይቲ ግን ሓበሬታ ይሃበን። እንተኾነ ኣብ ልዕሊ መዘዚ ድሮናት ዝኾኑ ናውጣታት መጥቃዕቲ ምፍናው ጀሚሩሎም። ሰራዊት ናጽነት ሲዳማ እውን ኣብ መንጎ ሲዳማን ኦሮሚያን ዘዳው ቦታታት ንዝተተኸለ ግዚያዊ መእዘዝ ድሮናት መጥቃዕቲ ከም ዝፈጸመ እዩ ተሓቢሩ ዘሎ። ኣብ መንጎ መንግስቲ ትግራይን ኢትዮጵያን ዝተበጽሐ ስምዕ ሰላም ዘላቒ ክኸውንን ፍትሕን ርትዕን ክነግስን ትኹረት ጌርካ ክስራሕ ኣለዎ ክብል ማሕበር ምሁራን ነገረ መለኮት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ኣፍሊጦም። ሰላም ስትራቴጂካዊ ሕርያ ህዝቢ ትግራይ ዝበለ እዚ መግለጺ ኣብቶም ዝሓለፉ 2 ዓመታት ብሓይልታት ጽንተት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበጽሐ ማዕልያ ዘይብሉ ግፍዕን በደልን ኣብ ዓለም ካብ ዝተፈጸሙ ግፍዕታት ብዓይነቱን ትሕዝቱን ዝተፈለየ እዩ ድማ ኢሎም። ብመሰረት እዚ እውን ብኣማይ ተሸሓት ዝቁፀሩ ሰላማውያን ሰባት ሞይቶምን ቆሲሎምን ደቂ ኣንስትዮ ግዳያት ፆታዊ ዓመፅ ኮይነን ሃብትን ንብረትን ተጋሩ ድማ ኮነ ተባሂሉ ከዓንን ክጓሓልን ተገይሩ ዝበለት መግለጺ ኣብያተ እምነት እውን ተራኺሰንን ተወሪረን ክብል ገሊጹም። ካብዚ ብተወሳኺ እውን ከም እንስልክን ባንክን ዝበሉ መሰረታዊ ኣገልግሎታት ተዓጭዮም ምግብን ፋውስን እውን ብምኽልካሉ ንዝኸፈ መከራን ስቃይን ተሳቲሑ ይርከብ ክብል ኣብ መግለጺኡ ሓቢሩ እዩ እቲ ማሕበር። ሳላ ኣብ ውሽጥን ወፃእን ዘሎ መላእ ህዝቢ ትግራይ ሓድነት እስጢሙ ዝመከተ ብሸምጋልነት ሕብረት ኣፍሪካ ዝተበጽሐ ስምዕ ሰላም ክበቅዕ ተኻኢሉ ዝበለ ማሕበር ምሁራን ነገረ መለኮት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ እዚ ድማ ንህዝብና ዓብይ ተስፋ ዝህብ ምዃኑ እዩ ሓቢሩ። እዚ ስምዕ ሰላም ብህፁጽን ኣብ ባይታ ወሪዱ ዘላቒ ሰላም ክረጋገጽን ፍትሕን ርትዕን ክዓስልን ትኹረት ሂብካ ምስራሕ ከም ዘድሊ እውን ኣብ መግለጺኡ ኣስፊሩሎም። ውክልና ናይቶም ሕወሓት ኣይውክሉንን ዝበለቶም ልኡኻት ተነጺሮም። መንግስቲ ትግራይ ኣብ ደቡብ ኣፍሪካ ዝተረኸቡ ልኡኻት ንመን ከም ዝወከሉ ኣነጺሩሎም። ሕወሓት ኣብ ደቡብ ኣፍሪካ ብዝተኻየደ ዝርብ ዘተ ሰላምን ምፍራም ስምምዕን ንውድብ ወኪሉ ዝተለኣኸ ኣካል ከም ዘየለ ህዝብና ማሕበረሰብ ዓለም ኩሎም መሻርክቲ ኣካላትን ካልኦት ኣካላትን ብዕሊ ክፈልጡ ይግባእ ከም ዝበለ ዝዝከር እዩ። ሕጂ ግን እቶም ልኡኻት ውክልኖም ንመን ምዃኑ ኣነጺሩሎም። መንግስቲ ትግራይ ኣብ ዘርግሖ እዋናዊ ሓበሬታ እቲ ሰነድ ስምዕ ህዝብና ንምድሓን ዝተፈረመ እዩ ብምባል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተኻየደን ይካየድ ዘሎን ገበን ጀኖሳይድ ደው ንኽብል ምዝንባልን ብብኣንፈቱ ከም ደቂ ዛግራ ፋሕፋሕ ክብል ዝተገበረ ፈቆዶ ድሩን ገደልን ይሳቐ ዘሎ ህዝብና ናብ መረበቱ ተመሊሱ ናብሩ ንኽመርሕ ብድምር ኣብ ልዕሊ ህይወትን ንብረትን ህዝብና ዝበጽሐን ይበጽሕን ዘሎ ህልቂትን ዕንወትን ደው ይበል ክብል ኣብሪሁሎም። በዚ ምኽንያት ድማ ህዝብን መንግስትን ትግራይ ነቲ ዝተፈረመ ሰነድ ስምዕ ዘተ ከም መእተዊ ሰላም ዝቕበልዎ ኮይኖም መውፅእ ሰነድ ግን ከመይ ከም ዝኸውን ካብ ምግላጽ ተቆጢቡሎም። ኣስዒቡ ድማ መንግስቲ ትግራይ ኣብቲ ዝተፈረመ ሰነድ ብስርዓት ክእረሙን ክውሰኹ ዘለዎም ጉዳያትን ዝምልከት እውን ፈልዩ ገሊጹ እዮም። ቅድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ህዝብን መንግስትን ትግራይ ወኪሎም ኣብ ደቡብ ኣፍሪካ ዝተሳተፉ ልኡኻት ብመንግስቲ ትግራይ ብዕሊ ዝተወከሉ እምበር ብሕወሓት ዘይተወከሉ ምዃኖም ብስሩዕ ደብዳበን ብሚድያን ብሕብረት ኣፍሪካ ተገሊጹ ክብል ድማ ኣረድዮም። ምስኡ ዛሚዱ ኣብቲ ሰነድ ዕጡቃት ሕወሓት ተባሂሉ ዝተቐመጠ ገላልጻ ሰራዊት መንግስቲ ትግራይ እምበር ዕጡቃት ሕወሓት ዝበሃል ሓይሊ ስለዘየለ ክእረም ሓቲቶም።
كمون بدمت حزب تግራይ ዝተመረጸ መንግስት ትግራይ ክቀየር ክፈርስ ዝኽእል ብህዝብ ትግራይ እምበር ብስምምዕ ተጻወዶ ምባል ስለ ዘይኮነ ምፍራስ ዝበሃል ሓሳብ ክድርበ ጠዊዖም ክወጽእ ዘለዎ እዩ الروم ملك نايت سند متكبار منجست تجراي أدلايك ألسكم زجبر نهزبنا كفلت إيدل دمايلهم قبل علز بتجراي استعوج كل جنسايد أو ورار شعبوز تفتمت أساتات سبعة مسألة تزاريهم قبل أن يتحط تزوجون لكيدي كجمر منجست أمريكا حساسيبهم تبغى الاتحاد كلتشن 20 كلتن عام تمرت فرنجي عبدو أفريقيا بريتوريا استبت حتى صابوتات بقامنة دون أي مبالسم عنت بالعلوة وتدراويان حلفت تجراين منجست إثيوبيان عب كينيا نيروبي كتيلوم زي تجدب سواء حجز نهزبك قرب زفر موسم عنت أمريكا زلوان أداقليت علام زي تجدب قرب سواء حجز نهزب تجراي قرب تبت حسم عنت بمنعد لحنا سلامويان سوات كحلو تطويل زلو قالوت مسرة المعتاد دمام داقمنا بسرح كأتو كم زلو أتحساسي بام تب منيستر قدات وطا أمريكا زوت مجلتي أمريكا نزلاق سلام إثيوبيا كم تسرح زجلته كوينهم تبتش زلو سمع النت كلت يوم وجنات كخبرون استفدتوا تحسيتات سبعة مسألات دماء تساريهم قبلنا تحت تزخونلو كيدي كجمر أتحساسي بوم فرنساي أبناء متحل حدا كان زنبورو سدتنياتات بمرحنا مسل طاليان ما بدبلوماسيا وطري أتيات بايلوم فرنساي أبي مأخلاو بحرين للعشرة معلتات تعاقيتهم زتنحو سدتنياتات ناود باكت قبولو موسانا مسل طاليان أبي دبلوماسيا وقروقس متوا معخنا زينا أوروبا ناقلت أير كبام منجست طاليان نتاخل تميتن سلاسن ربعتن سدتنياتات زعانتنا هيو تدحن مركب أب كل ما ياتون للعشرة معلتات وكانت تنحت ناب طاليان كي تأتو كل كيلو وايد تنحم فرنساي نتوم سدتنياتات زتفلالي حاجرات زخونم كل تميتن سلاسن ربعتن سباتها بستقبلت اللوم تزو حكمنا ورديتن زد اليوم قدات بقونا هوسبيتال كمزو سدو جيرعام حلوف يماناو مركز زلوا قداميت منيستر طاليان جورجيا ميلوني نتوم سدتنياتات نموت كمز فردت اللوم كتغنزب يقبام እዚ ድማ አንጻር አህጉራውን ሕግን ባህልን ልምድታትን ሀገራት አውሮፓ ዝጥሑስ ይክትብልያ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ፈረንሳይ ካትሪን ኮሎና ነቀፌታ አቅሪባ ንሳ ምስል ለፓሪዚያን አብዘካይደቶ ቃለ መጠይቅ እቲ በጣሊያን ተወሰደ ስጉምቲ ሰብአውነት ዝጎደለ ይበመዋል በጆርጂያ ሜሎኒ እትመራህ ዘላ ጣሊያን በዚህ መንገድ ዝን ተቀጽላ ሓደገኛ ሳዕቤን ክኽተላ መኾነ ጠንቂቃ ጆርጂያ ሜሎኒ በወገና አብዛሃበቶ መላሽ فرنساي بزعبة حدش تزموت سدتنياتات حلايت كتمثل مفتنا مورالو بايتا يبلان طاليان كاب كلن هاجرات أوروبا بزعقة سدتنياتات كتساقط أني حياة بموبال اتي قبل الياس تفنوا نقفيتها كم زي تقبل فليتام اتهم زدحانو سدتنياتات زيغاتات أينت هاجرات مخانم بوقع كانت زي تقلتهم 4 كاب اتهم بزي ألايز وقعز نبرو تحت عدمة أنات مخانم تقليت اللام ماركس فتواتن كبراتن تخطاتلتي قداموت ميديا نسعى زدالنا لكم زيناتات نزيوم يمسلون يروم سلست خطاتلكمنا عند مسجنا بقصالي مسانا قطنحو እንዳተላበና ني channelنا ድማ لايك سبسكرايبن شيرن ክትገብሩ ከነጽፋፍር ንፈቱም ሰሰናይናኩም